کیتس۔ تے اللہ تبارک و تعالیٰ دو آسمان دو رخ کر کے آکھیس، توں آہدیں قربانی کرو، اے میں قربانی کیتی۔ اللہ تبارک و تعالیٰ نے ایں ابو جہل دی ایں حرکت دے بدلے اچ پوری امت کوں قربانی دا مقصد سمجھا ݙتے۔ اور اللہ نے جیڑھا جواب ݙتے، او قرآن مجید اچ موجود ہے۔ اللہ تعالیٰ نے فرمائے، لن ینال اللہ لحومها، لن ینال اللہ لحومها، ایندا خون ساݙے تک ہرگز نہیں پہنچدا، ولا دماؤها، ایندا خون، ایندا گوشت قربانی دا ساݙے تک ہرگز نہیں پہنچدا، ولکن ینالہ التقویٰ منکم، اصل اساں اے ݙیہدے ہیں کہ کیڑھا بندہ ہے جیڑھا ساݙے آکھݨ تے پرہیزگار بݨدے۔ تقویٰ ݙیہدے ہیں، پرہیزگاری ݙیہدے ہیں۔ جیڑھا بندہ پرہیزگار ہے، اوندا 15,000 دی قربانی دا جانور وی قبول ہے۔ جیڑھا پرہیزگار نہیں، اوندا 15 لکھ آلا وی قبول نہیں۔ مقصد رت وہاوݨ نہیں، مقصد گوشت کٹھا کرݨا نہیں، مقصد جانور ذبح کرݨا نہیں، مقصد پرہیزگاری ہے۔ اللہ تعالیٰ نے قرآن مجید دے ٻئے مقام تے فرمائے، آدم علیہ السلام دے ݙو پتریں صدقہ کیتا ہئی، قربانی کیتی ہئی، نیکی کیتی ہئی۔ ہک دا ناں ہابیل ہئی، ٻئے دا ناں قابیل ہئی۔ ہک دی اللہ نے قبول کیتی ہئی، ٻئے دی اللہ نے رد کر ݙتی ہئی۔ جیندی اللہ نے قبول کیتی ہے، اللہ نے اوندا تذکرہ قرآن وچ فرمائے، وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ ابْنَيْ آدَمَ بِالْحَقِّ إِذْ قَرَّبَا قُرْبَانًا فَتُقُبِّلَ مِنْ أَحَدِهِمَا وَلَمْ يُتَقَبَّلْ مِنَ الْآخَرِ۔ ہک دی قبول ہوئی ہے، ٻئے دی نہیں ہوئی۔ اللہ جیندی ہوئی ہے، اوندی کیا وجہ ہئی؟ اللہ نے وجہ ݙسائی ہے، انما یتقبل اللہ من المتقین۔ ہن ݙوہیں نبی زادے، ہن ݙوہیں سید زادے، ہن ݙوہیں پیغمبر زادے۔ ہک دا ناں ہابیل ہئی، ٻئے دا ناں قابیل ہئی۔ تے ہک دی قربانی میں اللہ کوں پسند آئی ہے، ٻئے دی قربانی پسند نہیں آئی۔ جیندی پسند آئی ہے، اوندی وجہ اے ہئی کہ او بندہ پرہیزگار ہئی۔ پرہیزگار دا مطلب ہے، جیڑھی شے توں میں روکاں ہا، رک ویندا ہا، جیڑھی شے دے کرݨ دا حکم ݙیواں ہا، او کر گزردا ہا۔ اللہ آہدے میں قربانی اوندی پسند کرینداں جیندے دل وچ پرہیزگاری موجود ہووے۔ اصل اللہ تقویٰ ݙیہدے۔ اے پہلی بات، تفصیل وچ نہیں ویندا۔ ݙوجھی بات تے غور کرو۔ اللہ تعالیٰ نے ساکوں تہاکوں قربانی دے بارے حکم ݙتے بھئی کرو قربانی۔ مقصد کیا ہے؟ پرہیزگاری، تقویٰ۔ کہ کیڑھا بندہ ہے جیڑھا اپݨے دل وچ اللہ دا ݙر رکھدے۔ اور پرہیزگاری دا کیا مطلب ہے؟ جتھوں اللہ روکے اتھوں بندہ رک ونڄے، جیڑھا کم the order ملے بندہ او کرے، ایکوں پرہیزگاری آہدن۔ اڳلی بات، ہݨ قربانی کرݨ دے تقاضے کیا ہن؟ پہلی بات ہے، ایندا مقصد کیا ہے؟ ہݨ اے کہ قربانی جو کرݨی ہے، اوندے لوازمات کیا ہن؟ اوندا تقاضا کیا ہے؟ اوندا پہلا تقاضا ہے، قربانی کرݨ والے واسطے ضروری ہے ایویں اپݨے اللہ نال تعلق مضبوط بݨاوے، جیویں حضرت ابراہیم علیہ السلام دا تعلق مضبوط ہئی۔ اے پہلا تقاضا ہے قربانی دا۔ جیویں حضرت خلیل الرحمن دا تعلق ہئی اپݨے اللہ کریم دے نال، جیڑھے قربانی کرݨ والے بھرا دا اللہ نال تعلق مضبوط ہے، اوندی قربانی پسندیدہ ہے، تے جیندا تعلق مضبوط نہیں، سمجھو اے قربانی دے تقاضے پورے نہیں پیا کریندا۔ ساری کائنات کے زیادہ، سارے رشتہ داریں کے زیادہ، ساری محبتیں کے زیادہ، سارے تعلق داریں کے زیادہ بندے دا دلی تعلق عرشاں والے رب رحمان نال اگر بݨ ونڄے، سمجھو ایندی قربانی اللہ دے ہاں پسندیدہ ہے۔ تے جیڑھا بندہ جانور ذبح کر کے اللہ دے تعلق کوں مضبوط نہیں کر سڳیا، ایں گوشت کھادے، قربانی نہیں ہوئی۔ جیڑھا قربانی کر کے اللہ دے حکم نال تعلق مضبوط نہیں سی کیتا، ایں جانور ذبح تاں کیتے پر قربانی نہیں سی کیتی۔ جیڑھا اپݨے اللہ نال یاری نہیں لیندا، اللہ دی بات دی طرف دھیان نہیں ݙیندا، اللہ دے قرآن دی طرف توجہ نہیں ݙیندا، تے اللہ دے فرمان دی طرف توجہ نہیں ݙیندا، ایں گوشت کٹھا کیتے لیکن ایندی قربانی نہیں ہوئی۔ اللہ آہدے قربانی میں اوندی پسند کرینداں جیڑھا اپݨا تعلق میرے نال ایویں بݨاوے جیویں خلیل الرحمان دا تعلق ہے۔ پہلا تقاضا ہے، ہر قسم دا رشتہ قربان ہے، ہر قسم دا رشتہ ابراہیم علیہ السلام نے کیتے۔ اے پہلا تقاضا ہے، تساں کرو قربان۔ اڄ دے ݙینہہ جانور ذبح کرݨ کے پہلے ہر شے کرو قربان۔ انا قربان کرو، ضد قربان کرو، حسد قربان کرو، چوری قربان کرو، ڈکیٹی قربان کرو، شراب قربان کرو، جوا قربان کرو، بدکاری قربان کرو، ہر شے قربان کرو۔ جیڑھا بندہ قربانی دے پہلے اپݨی ہر شے قربان کر ݙیوے، سمجھو ایں بندے تعلق قائم کر گھدے تے اللہ پاک ایندی قربانی کوں پسند چا کریندے۔ اللہ فرمیندے قربانی دا پہلا تقاضا ہے کہ ایویں قربانی چا کرو جیویں حضرت ابراہیم علیہ السلام کیتی ہئی، جیویں حضرت ابراہیم دا تعلق ہا، اوویں اگر تہاݙی قربانی بݨ ڳئی تے اللہ تعالیٰ تہاݙی ساری قربانی کوں پسند چا کریسی۔ قربانی دا پہلا تقاضا ہے تعلق ایویں بݨاؤ جیویں حضرت ابراہیم دا تعلق ہے۔ بیوی، پتر، جان، مال، وطن، ہر شے قربان ہے۔ میݙے کنے دکان قربان نہیں تھی سڳدی، میݙے کے ہٹی قربان نہیں تھی سڳدی، میݙے کے اللہ دے فرمان دے اڳوں نیندر قربان نہیں تھی سڳدی، میݙے کے حرام خوری قربان نہیں تھی سڳدی، میݙے کے جوا قربان نہیں تھی سڳدا۔ تاں ول میرا پیارا بھائی، جانور ذبح کرݨ دا کوئی فائدہ نہیں۔ جانور ذبح کرݨ تے ہک ظاہری بات ہے، اصل تے ہے کہ اپݨے تمام انہیں برے عزائم اور ارادیاں دے اتے چھری پھیر جیڑھے اللہ دی ناراضگی دا سبب بݨدن۔ اے پہلا تقاضا۔ ݙوجھا تقاضا کیا ہے؟ میں مختصر شارٹ پیا کرنا، ساکوں سمجھ آوے قربانی ہے کیا۔ پہلی بات ݙسی ہم، ایندا مقصد ہے پرہیزگاری۔ ہݨ اڄ دے ݙینہہ کئی دوست ہوسن جیڑھے نماز تے نظر نہ آسن۔ اڄ دے ݙینہہ کئی دوست ہوسن جیڑھے گوشت کوں ہضم کرݨ دی خاطر شراب استعمال کریسن۔ اڄ کئی دوست ہوسن جیڑھے انجوائمنٹ کرݨ دی خاطر اللہ دی بغاوت تے اتر ہوسن۔ ایں قربانی دا کوئی فائدہ نہیں۔ اڄ دے کئی دوست ہوسن جیڑھے انتقامی ذہن رکھدے ہوسن۔ ایں قربانی دا کوئی فائدہ نہیں۔ پہلی بات جیڑھی ضروری ہے، پرہیزگاری، تقویٰ۔ ݙوجھی بات جیڑھی ضروری ہے کہ رب نال تعلق ایویں جیویں حضرت ابراہیم علیہ السلام دا۔ تریجھی بات، اللہ قربانی اوندی قبول کریندے جیندے اندر ادب ایویں ہووے، اطاعت ایویں ہووے، احترام ایویں ہووے، جیویں حضرت اسماعیل علیہ السلام وچ ہا۔ اللہ آہدے جیڑھے ویلے پتر نال بابا مشورہ پیا کریندا کہ تیکوں ذبح کرݨ دا ارادہ ہے، اڳوں پتر نے ادب دی مثال قائم کر ݙتی ہے۔ یا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين۔ اللہ آہدے قربانی تہاکوں ادب سکھیندی ہے۔ اگر تہاݙے وچ وݙیں دا، بزرگیں دا، حدیث دا، قرآن دا، اللہ دے گھریں دا، توحید دا، اپݨے ابے دا، اپݨی اماں دا، اپݨے استاد دا، وݙے بھائی دا، اپݨے محسن دا، اپݨی وݙی بھیݨ دا، جیویں چٹے والیں آلیاں دا، اگر تہاݙے وچ ادب ایویں آ ڳئے جیویں جناب اسماعیل وچ ہا، اللہ آہدے میں تہاݙی قربانی وی پسند کر چھوڑیساں۔ با ادب با نصیب، بے ادب بے نصیب۔ پہلا تقاضا اے خلیل الرحمن آلی کار تعلق ہووے، ݙوجھا تقاضا اے حضرت اسماعیل ذبیح اللہ آلی کار ادب ہووے۔ مندے کڈھدے ہیں اساں، بے ادب ہیں، اڳوں ول بھونک مار ݙتی، بکواس کر ݙتی بزرگیں کوں، رت جا ہنجوں روا ݙتیاں۔ آہدے اماں کتی اے، جلدی ناشتہ تیار کر ݙے۔ ابے دے بارے تبصرہ اور کمنٹ اے ای پڑھے لکھے سٹوڈنٹ دا، نوجوان دا، کہ ابا اڄ کل چٻل ہویا ودے، ابا اڄ کل پاڳل ہویا ودے، ابا اڄ کل پھٹا ودے۔ بے ادب بندے دی قربانی اللہ کوں پسند نہیں۔ قربانی پرہیزگاری دا پیغام ݙیندی ہے، قربانی تعلق باللہ کوں مضبوط کرݨ دا پیغام ݙیندی ہے، قربانی ادب سکھیندی ہے، ادب۔ حضرت اسماعیل آہدن، ابا جی کر گزرو۔ اے قربانی دا تقاضا ہے کہ میݙے چ اگر ادب ہے تاں قربانی ہے، ورنہ نہیں۔ اڳلی بات، اللہ تعالیٰ نے فرمایا قربانی اوندی پسند ہے۔ قربانی دا تریجھا تقاضا ہے، جیڑھا بندہ قربان گاہ اچ قربانی پیا کریندے، اوکوں چاہیدا ہے کہ او پکا نمازی ہووے۔ کم از کم قربانی کرݨ والے کوں چاہیدے۔ ساݙے کئی بھرا اڄ عید تے وی کائنا ہوسن، عید ہی کائنی پڑھی، لیکن جانور انہاں دا ہے پیا، قربانی ہے پئی، فارمیلٹی ہے، ریاکاری ہے، ݙکھاوا ہے بس۔ او بھائی، قربانی کوں مذاق سمجھی ودے ہو کیا؟ قربانی دے وچ بڑے بڑے اسباق ہن، بڑے بڑے اللہ تعالیٰ نے باتاں رکھن کہ قربانی اوندی ہے جیڑھا پرہیزگار ہے، قربانی اوندی ہے جیڑھا تعلق باللہ کرے، قربانی اوندی ہے جیڑھا با ادب ہووے، اور چوتھی بات ہے قربانی اوندی ہے جیڑھا نمازی ہووے۔ پہلے نماز ہے، ول قربانی ہے۔ جتھاں جتھاں اللہ نے قربانی دا ذکر کیتے، اتھاں پہلے اللہ نے نماز دا ذکر کیتے۔ ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین۔ انا اعطیناک الکوثر فصل لربک وانحر۔ پہلے نماز، ول قربانی۔ آخری بات، ایݙے ݙیکھو، قربانی دا تقاضا ہے کہ جیڑھے رزق دے نال اساں قربانی کریندے پئے، او رزق ساݙا حلال دا ہووے۔ اے تقاضا ہے۔ پہلا تقاضا تعلق باللہ، ݙوجھا تقاضا با ادب بݨنے۔ قربانی ساکوں تریجھا جیڑھا سبق ݙیندی ہے نماز دا، اور چوتھا جیڑھا سبق ݙیندی ہے رزق حلال۔ مشرکین مکہ ہی ساݙے تہاݙے کنے چنڳے ہن، او وی خرچ اللہ دے ناں تے او مال کریندے ہن جیڑھا حلال ہوندا۔ ساݙے کنے تے سود دا پیسہ تے اتے کوٹھی تے ہذا من فضل ربی۔ کیا خیال ہے؟ تے ول جیندیں اپݨے پتریں کوں ہر شے ݙے ݙیوݨا، دھیریں کوں محروم کر چھوڑݨا۔ جیندیں۔ ول کئی بھرا ہن جیڑھے ابے دے مرݨ دے بعد بھیݨیں دے ورثے نہیں ݙیندے، کھا ڳن۔ بھیݨ بھرا تے کیس کیتی کھڑی ہے، بھرا بھیݨ تے کیس کیتی کھڑے، چھوٹے بھرا دا وݙے بھرا تے کیس ہے۔ لوکیں دا حق کھا ونڄݨا، چوریاں کر کے لوکیں دا حق کھا ونڄݨا، ڈکیٹیاں کر کے لوکیں دا حق کھا ونڄݨا۔ جیڑھا بندہ رزق حلال نہیں کما سڳدا، اوندی قربانی اللہ دے ہاں پسند نہیں۔ رزق حلال دی قربانی، رزق حلال دی پگھر پسینے دی کمائی۔ اے چوتھی بات آئی۔ پنجویں اور آخری بات، قربانی دا تقاضا ہے کہ بندہ صلہ رحمی کرے، رشتہ داریں دے حقوق دا خیال کرے، اپݨی انا کوں ذرا ذبح کر ݙے۔ اڄ عید دا ݙینہہ ہے، کئی میݙیاں بھیݨیں ہوسن جیڑھیاں راہ تکی ٻیٹھیاں ہوسن کہ ساݙے بھرا ساکوں عید ملݨ آسن۔ کوہ ݙیو اپݨی انا کوں۔ کئی ایسے ماں باپ ہوسن جیڑھے اپݨے پتریں دی راہ تکی ٻیٹھے ہوسن کہ اڄ تے ساݙا ٻال ساکوں ضرور ملݨ آسی۔ ذبح کر ݙے اپݨی انا، ذبح کر ݙے اڄ دے ݙینہہ اپݨی انا۔ یتیمیں کوں تلاش کرو، غریبیں کوں تلاش کرو۔ کوئی عید چنڳے کپڑے پاوݨ دا ناں نہیں۔ لیس العید لمن لبس الجدید۔ عید محبت ونڈݨ دا ناں ہے، عید لوکیں دے نال خوشی تقسیم کرݨ دا ناں ہے، عید ٻئے کوں خوشی کرݨ دا ناں ہے، خوش کرݨ دا ناں ہے۔ بیوہ تہاݙی ساݙے گوشت دی ونڈی دی انتظار، یتیم انتظار، غریب انتظار، خرچی دی انتظار، مزدور طبقہ انتظار۔ قربانی دا مطلب ہے انا قربان کر، بلوچکی قربان کر، سرداری قربان کر، ضد قربان کر، اپݨی جہالت قربان کر، مر مٹ ونڄ تے اپݨے اخلاق دا پہلو پھیلا ݙے۔ لوکیں نال محبت دا پہلو پھیلا ݙے۔ اڄ تے صلح کر چا، اڄ تے صلح کر چا۔ وݙا ݙینہہ ہے۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر کبیرا۔ کیا معنی ہے؟ اڄ وݙا ݙینہہ ہے، اڄ ݙینہہ وی وݙا ہے۔ اللہ توں وی وݙا ہیں، میں چھوٹا ہاں۔ فجر کولوں تکبیراں پڑھݨا شروع کیتن سے، کل کے پڑھݨا شروع کیتن سے، بار بار ایہو کجھ اقرار کرن، اللہ توں وݙا ہیں، اللہ میں چھوٹا، میری دکان چھوٹی، میری زمین چھوٹی، میرا عہدہ چھوٹا، میری سوچ چھوٹی، میری ضد چھوٹی، میری جہالت چھوٹی، اللہ توں وݙا ہیں، میرے گناہ معاف کر، میرے گناہ معاف کر۔ اللہ آہدے صلہ رحمی کر، رشتہ داریں دے کٹھے عید کر، اماں ابا دے کٹھے عید کر، بھیݨیں بھراویں دے کٹھے۔ حضرات، عید دا، قربانی دا جیڑھا مقصد ہے، پرہیزگاری ہے۔ ݙوجھا، قربانی تعلق باللہ سکھیندی ہے۔ نمبر 3، قربانی ادب سکھیندی ہے۔ نمبر 4، قربانی نماز دی تعلیم ݙیندی ہے۔ نمبر 5، قربانی رزق حلال دی تعلیم ݙیندی ہے۔ نمبر 6، قربانی رشتہ داریں نال، غریبیں، یتیمیں، مسکینیں نال پیار کرݨ دی تعلیم ݙیندی ہے۔ اللہ عمل دی توفیق بخشے۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجهک وعظیم سلطانک۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ ربنا هب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ اے اللہ، اڄ وݙا ݙینہہ ہے۔ اے اللہ، ساکوں منگݨ دا ݙا نہیں آندا، بن منگے عطا فرما۔ اے اللہ، ساݙے کبیرہ صغیرہ گناہ معاف فرما۔ اے اللہ، اڄ تیݙی رحمت ٹھاٹھاں پئی مریندی ہے۔ اللہ، اساں گناہگار ہیں، تیݙے در تے حاضر ہیں۔ اڄ اساں اپݨی ہر شے ذبح کر کے آئے ٻیٹھے ہیں۔ اللہ، ساݙے اتے اپݨی رحمت فرما۔ یا اللہ، جیڑھے مسلمان بندے بندیاں بیمار ہن، انہاں کوں شفا عطا فرما۔ اللہ، جیڑھے لاچار ہن، یا اللہ، معذور ہن، پریشان حال ہن، انہاں دیاں لاچاریاں دور فرما۔ یا اللہ، عید دے موقع تے ابا اماں بڑے یاد آندن، بھیݨیں بھرا بڑے یاد آندن، جنہاں دے سڄݨ پیار ݙیوݨ والے بابے دنیا توں ٹر ڳئے، انہاں دیاں قبراں منور فرما۔ یا اللہ، جنہاں کوں ویلکم کرݨ والیاں ماواں گھر اچ نہیں رہیاں، اللہ، انہاں دیاں قبراں منور فرما۔ اللہ، جنہاں دیاں بھیݨیں متھے تے بوسہ ݙیوݨ والیاں نہیں رہیاں، اللہ، انہاں دیاں قبراں منور فرما۔ یا اللہ، جنہاں دے بھرا ٻانہہ ٻیلی چھوڑ ڳئے، انہاں دیاں قبراں منور فرما۔ اللہ، اللہ، ساݙے جیڑھے سڄݨ ایں دنیا توں ٹر ڳئے، انہاں دے قبریں کوں جنت دا باغ بݨا۔ اے اللہ، مظلوماں دی مدد فرما۔ اے اللہ، اساں ایسی حال اچ عید پڑھی ہے، تیݙا وݙا کرم ہے، لیکن ساݙے ذہن اچ ہے فلسطین دے مظلوماں دی عید دا کیا حال ہوسی۔ اللہ، انہاں غریباں، یتیماں، مسکیناں تے اپݨی رحمت فرما۔ یا اللہ، اڄ دے ݙینہہ جیڑھے یتیم اپݨے ابے دے پیار دی تلاش اچ ہوندن، انہاں کوں حوصلے نصیب فرما۔ اے اللہ، جیڑھے غریب بے آسرا تے بے سہارا ہن، اللہ، انہاں دی آپ مدد فرما۔ یا اللہ، اڄ ہر بندے کوں سرخرو کر ݙے، ہر بندے دی فقیری دور کر ݙے، ہر بندے کوں عزت توں مالا مال کر ݙے۔ اللہ، ساریاں دشمنیاں ساݙیاں ختم کر۔ اللہ، ساݙے سارے جھیڑے ختم کر۔ اللہ، ساکوں کدورت کے بچا، نفرت کے بچا۔ یا اللہ، ساکوں آپس دا پیار نصیب فرما۔ اللہ، اڄ بھراویں کوں سینے نال لاوݨ دی توفیق ݙے۔ اللہ، اڄ اماں تے میری تے جنہاں دے ماں باپ زندہ ہن، انہاں دے پیر دھو کے پیوݨ دی توفیق ݙے۔ یا اللہ، جنہاں دے وݙے بھرا زندہ ہن، وݙے بھراویں دے متھے چمݨ دی توفیق ݙے۔ اللہ، ساکوں اڄ نرم کر ݙے، ساݙے غصے ختم فرما۔ اللہ، ساݙے گناہ معاف فرما۔ اللہ، تیکوں تیݙے اکبر ہووݨ دا واسطہ، اللہ، ساݙے گناہ معاف فرما، ساݙے اڄ گناہ معاف فرما۔ اللہ، ساݙے تے راضی ہو ونڄ۔ یا اللہ، جیڑھے لوگ حج بیت اللہ مکہ مکرمہ اچ موجود ہن، انہاں دا حج قبول فرما۔ اللہ، مسافریں دے سفر قبول فرما۔ اے اللہ، جیڑھیاں ماواں، جیڑھے بھرا، جیڑھیاں بیبیاں بے اولاد ہن، انہاں کوں نرینہ نیک صالح اولاد عطا فرما۔ اے اللہ، ساکوں اتفاق نصیب فرما۔ اے اللہ، مراکز، مساجد، مدارس دی حفاظت فرما۔ ملک پاکستان دی خیر فرما، افواج پاکستان دی خیر فرما، اسلام دا بول بالا فرما۔ یا اللہ، ساکوں پکا نمازی بݨا۔ یا اللہ، ساکوں صلہ رحمی کرݨ دی توفیق عطا فرما۔ یا اللہ، یا اللہ، اساں ایویں خالی ہتھ ول ونڄوں، تیݙی رحمت دا کیا فائدہ؟ اگر تو نے ہمارا مقدر نہ بدلا، بتا تیری رحمت رضا کس لیے ہے؟ یہ گھر کس لیے ہے؟ یہ در کس لیے ہے؟ اللہ، میݙے والد محترم دی بخشش فرما۔ یا اللہ، جیڑھے کلھے بھرا ہن، جنہاں دا کوئی سڄݨ نہیں، عیدیں دے موقع تے کلھیں کوں تنہائی بڑی یاد آندی ہے۔ اللہ، انہاں تے اپݨی خاص رحمت فرما۔ یا اللہ، جیڑھے بے گھر ہن، انہاں کوں گھر نصیب فرما۔ یا اللہ، ساکوں اڄ خندہ پیشانی نال، اخلاق نال ملݨ دی توفیق عطا فرما۔ یا اللہ، مزدوریں نال، غریبیں نال جپھی پاوݨ دی تے پیار کرݨ دی توفیق عطا فرما۔ یا اللہ، اڄ وݙا ݙینہہ ہے، اساں تیرے نال عہد کریندے ہیں، اساں اڄ دے بعد تیݙی نافرمانی نہ کریسوں۔ اللہ، توں وی اڄ دے بعد ساݙے تے غصہ نہ کریں۔ اللہ، تیکوں تیݙی رحمت دا واسطہ، ساݙے نال ناراض نہ ہویا کر۔ اللہ، ساکوں ہر قسم دی آزمائش توں بچا۔ اللہ، ہر قسم دی محتاجی توں بچا۔ اللہ، ہر قسم دے ݙکھ توں بچا۔ اللہ، ساݙی جماعت دے محسن ڈاکٹر سینیٹر حافظ عبدالکریم صاحب کوں لمبی صحت آلی زندگی نصیب فرما۔ اللہ، جیڑھے تیرے دین دے خدمت گزار ہن، انہاں دے رستے روشن فرما۔ اللہ، جیڑھے تیرے دین دا بول بالا ودے کرن، انہاں دیاں ہر پاسوں حفاظتاں فرما۔ دینی ادارے، مساجد، مدارس آباد فرما۔ اللہ، ساݙے گناہ معاف کر کے ساݙی دعا قبول فرما۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. صلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه وآل بيته وذريته أجمعين برحمتك يا أرحم الراحمين. میݙی طرفوں تمام دوستاں کوں عید دی مبارک ہووے۔ تقبل۔